السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على أشرف رسول الله وعلى آله وصحبه وعترته وعياله وذرياته وكل الصحابة أجمعين. ഏറ്റവും ആദരണീയരായ മജ്‌ലിസുൽ ഹസനിലെ മുഹബ്ബീങ്ങളെ, നമുക്കിന്ന് ഏതാനും തസ്ബീഹുകളും തഹ്ലീലും ഇസ്തിഗ്ഫാറും സ്വലാത്തും ചൊല്ലി ദുആ ചെയ്യാം. ജഗന്നിയന്താവായ അല്ലാഹു ഖബൂൽ ചെയ്യുമാറാവട്ടെ. جددوا إيمانكم ونذروا قلوبكم وزينوا ألسنتكم بقول لا إله إلا الله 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 سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله اللهم صل على سيدنا محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد وآل أهل البيت سلم اللهم صل على
سيدنا محمد والآل كلهم وسلم. اللهم صل على سيدنا محمد والآل والصحاب سلم. اللهم صل على سيدنا محمد والآل والأتباع سلم. اللهم صل على سيدنا محمد والآل كلهم وسلم. اللهم صل على سيدنا محمد والآل كلهم وسلم. اللهم صل على سيدنا محمد والآل والأتباع سلم. اللهم صل على سيدنا محمد والآل أهل البيت سلم. يا حي يا قيوم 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 يا لطيف يا الله يا لطيف يا الله يا لطيف يا الله يا لطيف يا الله يا عليم يا الله يا عليم يا الله يا عليم يا الله يا ودود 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 يا الله يا قادر يا الله يا قادر يا الله يا قادر يا الله يا قادر يا الله يا مالك يا الله يا مالك يا الله يا مالك يا الله يا معز يا الله يا معز يا الله يا معز يا الله يا مذل يا الله يا مذل يا الله. الحمد لله رب العالمين الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام الله صلاة ترضيك وترضيه وترضى بها يا أرحم الراحمين. يا سيدا يا الله خالقا يا رازقا يا غفورا يا غافرا يا غفارا يا الله ഞങ്ങൾ ചൊല്ലിയതായ അപരാധങ്ങൾ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തുകളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. രണ്ട് ലോകത്തും ഞങ്ങൾക്ക് ഉപകാരം കിട്ടുന്ന സ്വാലിഹായ അമലായി ഖബൂലാക്കണേ അല്ലാ. ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടുപോയ മാതാപിതാക്കൾ ഗുരുവര്യന്മാർ മഹിദ്ദീങ്ങൾ അവർക്ക് നീ മഗ്ഫിറത്തും റഹ്മത്തും കൊടുക്കണേ അല്ലാ. അവർക്ക് നീ സ്വർഗം കൊടുക്കണേ അല്ലാ. അവരെയും ഞങ്ങളെയും ഹബീബായ തങ്ങളോടുകൂടെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഒരുമിച്ച് കൂട്ടണേ അല്ലാ. ഹബീബായ തങ്ങളെ ഹൗലുൽ കൗസർ ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങൾക്ക് നീ ഞങ്ങളെ കിതാബ് വലം കയ്യിൽ തെളിയിക്കണേ അല്ലാ. പരിശുദ്ധമായ നിന്റെ ലിഖാ ഒരുപാട് തവണ കണ്ടാസ്വദിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. നമ്മുടെ ആഖിബത്ത് നന്നാക്കണേ അല്ലാ. ഈമാൻ സലാമത്താക്കണേ അല്ലാ. ദുനിയാവിലും ആഖിറത്തിലും വിജയിപ്പിക്കണേ അല്ലാ. റഹ്മാനായ റബ്ബേ രോഗികളുണ്ട് ശിഫ നൽകണേ അല്ലാ. വിഷമങ്ങളിൽ നിന്ന് സലാമത്താക്കണേ അല്ലാ. മക്കളെ നന്നാക്കണേ അല്ലാ. സ്വാലിഹീങ്ങളാക്കണേ അല്ലാ. ഈ ഇഷ്ടപ്പെട്ട സജ്ജനങ്ങളിൽ പെടുത്തണേ അല്ലാ. രണ്ട് ലോകത്തും വിജയം നൽകണേ അല്ലാ. ഇസ്സത്തിലാക്കണേ അല്ലാ. റാഹത്തിലാക്കണേ അല്ലാ. സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാ. ഈ പൊരുത്തപ്പെട്ട സ്വാലിഹീങ്ങളോട് കൂടെ ഞങ്ങൾ നീ എഴുതപ്പെടണേ അല്ലാ. എല്ലാവിധ ബലാകളിൽ നിന്നും നീ കാക്കണേ അല്ലാ. ആഫത്ത് മുസീബത്തുകളെ തൊട്ട് സലാമത്താക്കണേ അല്ലാ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا ارحمهم كما ربونا صغارا. آمين برحمتك يا أرحم الراحمين.
بحق صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.